سلام تعنا بلنا زخبركم تقاتلتي مربات ايريفوت يوتيوب channel كما يتنهو نلوم يبزعبا هل كنا تتاقرنان أبزوبا قرن أفريقيا زرايو زلو حدش معبالتاتن زرس حتير مرب حيزنا نباهم قريبنا لنا كم وتروك سافتا مربنا مسانا خطرحان كتكاتولنان بخبري نعدم لما تهاجرنا كل ظهر فك خمسة ويتقدنا ناخذ هذا خنديك يقصنا بركان كسبري عينان كدفنا دينا صفر بانا دي دفر عردنا دم ما في سمر كيف شابات دقنا أسلام أي كستانا أي كيتفعل علينا سواء مستويتي بحبار كلنا بعدين بوسائن نات حبابرنا على وبيلنا عم بخط لنا والسقاي ملكتنا عدنا ما سن ولا لا ببتانا أسلام أي كستانا وحبرها حداس إرترا تقعيت هذا يتفسر ما يودي هذا يتفق بحرها أسلام أي كستانا وحبرها تقعيت هذا يتفسر ما يودي هذا يتفق بحرها 3 عامات مكيرة أمر الدنيا راس أبيراب سمعني راس سويرة مساس بلد موقع سويرة الله حزبه وقمار صلى سورات لسعوة الذهب ومحضرة كما يقبركم بعد قجف قرة خفكفنا اللؤسات وقمرة تنرى عدم الشبرة نشيلان برهبنا أنا أمرة نزويه ابني أنا وخيرة أديتها تعللة أوالد فكرة سحلت حوشها مساس مرة انتوا عليا برتو قبركم قطرها ما أكل سنك برقركم بايلا مستاقرة رصفة تغلكم بانديرة دك سحاليكم صنع سفرها إرترا نحن هنا إرترا نفاري تمزت هم بالبلاد تانكوين تمزت تجتيرا دحري تمرسا أقرنا تصبرا أيقد شناني قررت إرترا تخلنا بانديرا زرقحنا بانديرا إثيوبيا بأير إرترا بإقرا إرترا هاجرنا لأفريقيا خبري برهان تغدني خوي تقري حق تمجب خي تعبري زنق حق تركعتري حمش كمسون وراري عوترانا يقدني خمتنا يتمالي نحناين هبدينا هناين دلي أنت هذا حساودا تايدور وارسايكال خلنا مسماري ودفع سفير تحت مدري خي فرز قتل كم نبري تاريخي عصبتنا قري تاريخي بسعر اسم مدري تاريخي بعد ما مسكرين أمريت كم مثل 8 تور وارسي اللي بالكان بس قري تركتاني خاني إرتلا مدرس إرتلا قرنا أفريقيا قرما الشعة بهر 4 قلم شديش تزوات الشعة وراجع وحبار سوقي ما رفرندم بقباب زازي ما نقفا مسبات يرابي إدحاتي ما أبو وارساي دخل لك وارساي ناسي قوقو معاري خالي تقرسي قجن مقارب زي رخسي أي بلع كان زنكاسسي بلع دولا إقرخاسي خي دولا مدريمسي كانوا خبلك هذه داديتاتكم دراما إلى ذا نقول أخوال ذا دي سنبدا أساد نقول ذا دي ندى ذا مبرق قول ذا دي تقدى طريار حاز نقول ذا ميدا سلم القربة ونقول سعدا الصاخر لخاص يلوان على داديتاتكم دراما إلى ذا بمسارت أبزوان وتيزو الحبريتا من سابي أحمد ناب كل التقرأي كتقعد أنحات وراتن بزح سراوتن بتاعتافي كم زو الشغل تفلت الله أزي بغطري أزي بركت زبالة وتعدرات ورات وحزو بزي مكرات ناب كل التقرأي أم تقع كم زو الليو إتيولي دي سبالة مرب حبريتا رديو كفدرال منكسي سرق بمنجي بمتكاس اتمرب حبريتا منكسي بالتقنا مس إرترا وق كخفتي تبايلو تتبيت زقبرلو ولا كواتوخنا قدم قدم جن نتوما بتقرأي أنقفات كوينا موزلو حايلتات نموجد وسينهم زلوريو أفتق بحرن كالاستراتيجية وحدتاتن بزقبان المغرب نتوم أما أكل كوينهم مقد عاتيهم زلو حايلتات تقرأي يمات راس زمجا وي نايموجد وفري كخفت لهم وديهم زلو يزقلت بزر ما بزمت 3 أوارح تقرأي ملؤ نمقوت أرزق الحيلة هنيتكا أب تقرأي ملؤ سلطان بمحاز من قسام مرجع دحر مزامو كرمتي قدم مئتاو حتو أفتق بحرن ملاس فدرال منكس إثيوبيا حيلون كي تعرف تقم مدباتو حانتي تمهلا تغيسو بحفشا إذا تفريحو زلو كينات أبزوخون يقون ساعات كل لعكم زخلون International Crisis Groups تبالي مزنعتاو تحف دقيمو أتنقغلو اتمتنعتاو تحفات زغرب علم لخاو تقال إثيوبيان إرتران زولعو كينات أب قربا معالتات أب زخون يقون ساعات كل لعل تقلهم زلو قليتو اتسابتاب أب كلتشان 18 أمونغو قلتيو هاقرات سبتح سمع سلام فريسو أب ساعات كلتين هاقرات كامنا قالات كينات حليفا أب بايتاخ واقعا مدلاواتن أصفيفان كم زلو حبيرو بزخون يقون مغنيات كينات كل لع كم زغلز دغست ريبورت ناب كينات مئتاو قليل كخون خليو دوم بالوغن كبيت واقع حالتتي خبل مقرح حسابو لقيسو مكتل دايركتور نايت جروب ماغنس تايلر أبي أحمد ناي أفتق بحري حتى مغربو أزر ما بإرترا كم تحسات لولاونت موسادو كبير كجت كل عالكم زغلاتن بيو بزماكل أتي مس إرترا محزنت كفتر تثبيت زي قبرلوز نبر هوحات مس إرترا محزاون أكلنا تكينات كخون مقدارو يتاكس
أمودها دما علم لخوان تكالاتن منجساتن نفدرال منجس إثيوبيان هوحاتن كعركو قتيلهم دما إثيوبيا زلعلتو حتو بحري نيرترا بزي قد ملكع نللاونتا أب حدقا بزي اتو مقدي ملسي كرخبولو تمحتينو بلومبرغ استبهل معكن زينهون بمسارة رقيبيوز ولا حبريتا كبهر دارس تبقسي سراويت فدرال ناب أواساني كابتات دوب كلتي هاجرات متقوع غليزلا بمنزلون سراويت يرترا أبتو كينات كل علي غلي استبهل كابتات قطرو بركت زبالة سراويت أنكساقي شغم دل تقيسو أمانغو قلتيو هاجرات كاب علت ناب علت تقولو كينات موساغو تقتلو دبلوماسياتن حالات هاجراتن قيتت كيفتر تعرتات كايديو توعيت زغارو زلا كالي أبو ساعات كاب تقراي وتيوم أدي سابات عاقبهم زلو سلسة جنرالات تقراي أبزو محبرة مراقبي كتع فتيرهم اللو إزم جنرالات نمتع علامهم ناب أدي سابا كيدهم زويل حتاتي كل يغليو بزاحات يتقصوه كم دلو إزم سلسة جنرالات تقراي نهو واحد كريعهم نئنات هاجر إثيوبيا أين وقعن بمبال كم دد حرحريو اتوتي زل حبريتا أمودتا بسفيو بفيديون ملكو تقواتقونا موتان إزم جنرالات كاب تقراي أمودما أمودتا ساعات زوها بترقمقن استفليو دخون غينو أب ساعات أب تقراي بركت زبالة تقامو أنصار هوحات تلعلي زركب بفلاي استوسنو تقارو هوحات مس إيرترا زكايدو زلو تمدو ويتمرت إيرترا أتوكينات أب تقراي كتقبرو سلزدلي دأمبر نايب حكي مسانا سلزتعاركو أيكونو نيبلو بريزيدنت إيساس أب برخاتات ساحل نظم حجين تقراي زمرح زلو كم قول عاك آنيو زعبيهم سلزوخنا أب باهزبولو كم باهزبولو قبروم تاقم يولون سلازي دمهم أور زخونا من رجاو سيدوم مس إيرترا تاميدوم نتبل تقنا كدقمو زكالستلو جينوسايد مقدي زخفتو زلو يبلو كارتو غران دما تقراي مس إثيوبيا خوينا زرخبتو حسب منبر رفتي كونن سلازي اتسلام بمقدي إيرترا كفتن غزيكو وهبو يقبا تقدد كاب كلتيوم تلاتي إسكا أمونغو تغركر نحاده كم فتاو مقرب نايبو سلاتيو نسو دما إيرترا كهونا دلو يبلو نزي فيديو نكاتلو كلملسينا إلك الله حوحاتسي عرساخ إلى وقع أيتكايدي أنا رقص أني 100% ناي دياسبورا ريسورس ناي تقراي من إساي سجان دمن ناي تقراي دو سنكي نقع حن كورنشان كيت أمامنت نوقع أيتأتي بك أزي محل قوم يبلكا سن بك تجبر تحرستاي تمولدنا نقرب وقع نتقراي حزي أيدلي سلازي نقع خم أكو كورنشخم أكو سنكخم أكو دياسبورا كلون يسمع كل انترنت اللو ايو لاقي مخاتدو قزع ديلكا تواطع قرشي نوعات لو قرشي خلو يا ولي 0 سنتي حازو قرشكم نوعلكم حازو نوعلكم مساخم يصنح افتطعي غزي افتنا امنو سرعت كمص خلو شعو انتغراي توفى الى دلايكم تغور ناس سراويت لمن سيون كم انغر كل دارغا سلك اللو انترنت تقميو حز تخافل اللخاقة ما انت تقرأ ايكونن بقى بحث ما انت دورتين ما انت منجرينو ما انت زخونا قل سبيل ازي نخون هواته يتخفل وزع سلازي وزع بقى يوزع خافتا وقع يدحر سلازي كله اندحر ايدو سحيو حوحاتو لواقع إلا سب ليلة مخانو سنك لقبلا سب ليلة مخانو قرشين إلا خلا سب ليلة مخانو تفليتانا وقع يتأتي هاي مالتي زخاو وقع دحينا مالتي مساوي لنا فلالايون مساوي لنا قدايون بطريقه نخنود خصع مጨረሻ صنقنا هنتكم عدلنا قني نابي سايد كمصك خلو انا بني ابي بحري رقصኛ كون ايخلين تግራይ ايوقعي ولا احنا صبا غيرنا سئل حد غنا قال يخون كلك الله ግን ቢያንስ ንግዚኡ خنهدو نخل ነገር نهد حزابي عينو اب تግራይ ዲን ኤርትራይልና ዓርሰና نفتش بك ናይ ገምጋም حزابي ቁጥር ሓደ خقت مولدل حيلي تقرأ أيقونات زي إيالو الكرخران سبعي متى نوقع تقاميو حزني أوي قطر حدا تارجت إيرترا أيو عصبي إذا أبزا مسمس زي أوشتي أقدم أنا اللي نتصفي الكان من تأخص خانة في دفاع تأتو إذا إيرترا عرسال خالة عدي عرسال خالة منقستي عرسال خالة سراويت للوا عد إياه سيز عرسات كلا خلبك عليهم علوم أجندة كوكعوخ كوررو معك وصحهم قال أيضا اللي أنا إن برنسيبل يدقفي لو على عدو يوك دفر يولي قنك عام أنت إرترايلو لموت تقراوي حزي أفزا حزني أتقراوي وشتس يريخاك زي يريخا أنا عرسنا معات قداي معاتنا وخال كيدا فالناس ما أنت زخونا عدي لو على ونتي لان دقنا واقف نكفل أنا يرئيني مالت بتعبي زي تعفل وصحة قرهنتي سلازي أبي مس إرترا للو قداي كود تخوي نحنا إدنا ينقتو أين الساتف أين حجز مس حد مس هيد كوينا أين وطاوط بقى دخلنتنا نقبر إدنا نسحب
ህዝብና ንርአት ተመዛባላይ ንቐልብ ወይ ቅድሚ ወርሒ ደኾነ ሕፃፂልና ወይ ንብል ነበርና ጠሚ እኮ እዩ ንሱ ሒዝካ ኣሜሪካ ውግእ ተኣቱ ነቲ ሕፃፅ ለሎ ወላዲ ነቲ ሕፃፅኒ ኣዶደኻ ሕዝብ ኮረሸም ፅኽትላ ማለት ካፍተን ሕዝብ በረድየት ልኸዳ እዚ ንሱ ንግበር ንሕና ትግራይ ናይ ባዕላ ፕራዮሪቲ ትግበር ኤርትራ ዓርሳ ትከላኸል ነቲ ሓሳብ ንምጥቕላል ምንቅስቓስ ጽምዶ ኣንጻር መንግስቲ ኣብይ ክውላዕ ዝኽእል ኣዕናዊ ኩናት እቲ እንከፈሱ ምዃኑ ብዙሓት ኤርትራውያንን ኢትዮጵያውያን ምሁራት ይዛረቡ ወላ እኳ ጽምዶ ካብ ዝጅመረሉ ግዜ ጀሚሮም ዝተቃወሞ ኤርትራውያን ይኹኑ ተገሩ ይሃልው እቲ ምንቅስቓስ ግን ደው ክብል ኣይተረአየን ብረትና ኣቐሚጥና ብሓደ ንሕበር ንስመር ንተሓቋቑፍ ዝበለ ብምዃኑ ድማ ኣብ ብዙሓት ክፋል ሕብረተሰብ ተቐባልነት ረኺቡ እዩ እቲ ዝሓለፈ ኤርትራን ትግራይን ኤርትራ ተበዳዲለን ዝበሃል ነገራት ብኻሳ ይኹን ብቕሬታ ወይ እውን ብሕጋዊ መገዲ ክሳብ ዝተሓዝ ንምሁራት ምግዳፉ እዩ ዝሓይሽ መዓልቲ ጸብጺቡ ግን ምክያዱ ዝተርፎ ኣይኮነን ምክንያቱ ክልቲኡ ወገን ተበዲለ ዝብሎ ክሳብ ዝሃልዎ ሰነዳት ተገንፂሎም መጽናዕቲ ተኻይዱ ሕሳብ ምውርዳድ ተግባራዊ ክኾን እዩ ኣብ ሰዓት ግን ኤርትራ ወላ እውን ትግራይ ክወረክን እዩ ዝብለን ሓይሊ ኣሎ ነዚ ንምዕጋስ ድማ ክጣመራ ባህርያዊ እዩ ትግራይ ወላ እውን ኣካል ጽምዶ እንተዘይትኸውን ኣብይ ኣሕመድ ዝገድፍ ኣይኮነን ኤርትራ እውን ንገዛ ርእሳ ምዃን ተስእን ሃገር ኣይኮነትን ስለዚ ትግራይን ኤርትራን ምሕባረን ሓበራዊ ጸልአ ስለ ዘለዎ እንዳእምበር ኤርትራ ንበይና ወይ ትግራይ ንበይና መኽሰብ ስለ ዘለዎን ኣይኮነን ኣብ ዝሓለፈ ግዜያት ከምቲ ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ተኸሊፍና ዝበሎ ኣብይ ኣሕመድ ኣብ ሚድያ ዳዩ ወፂኡ ከምኡ ዘይበለ እምበር ከም ዝተኸልፈ መቐለ በሻሻ ጌርና ኢሉ መግለፂ ምስ ሃበዩ እቲ ጉዳይ ተወዲዩ ስለዚ ጀነራላት ካብ ትግራይ ናብ ኣዲስ ኣበባ ይኸይዱ ተቃውሞ ይሓይል ብልጽግና ሰራዊት የጸግዕ እቲ እንኳ ኣማራጺ ምጽማት ጥራይ ከም ዝኾነ ብዙሓት ይሰምዑ ዝተሓተ ጀነራላት ትግራይ ንኣዲስ ኣበባ ኸይዶም ዝብል ዜና ሰለስተ ጀነራላት ትግራይ ሒዝናዮ ዘለና ከምቱ ኣብ ስክሪን እንትሪእዎ ዘለኹም ዓብዪ ርእስና ሰለስተ ጀነራላት ትግራይ ንኣዲስ ኣበባ ኸይዶም ዝብል ዜና እዩ ሰለስተ ጀነራላት ትግራይ ንኣዲስ ኣበባ ኸይዶም ዝብል ኣዲስ ኣበባ ምኻድ ዜና ኮይኑ ኣዲስ ኣበባ ምኻድ ሓድሽ ነገር ኮይኑ ኣይኮነን ኣተሓሒዞም ዘልዕልዎ ዘለዉ እውን ክነልዕል ስለ ዝሓሰብና እዩ ሰበር ዝበልናሉ ግን ምኻዶም እቶም ተጋደልቲ እቶም ጀነራላት ተጋደልቲ ትግራይ ኮይኖም ደቆምን ደቂ ደቆምን መሪሖም ኣፍታ ዝመርሑላ እዋን ኣብ መኸተ ዝነበሩ እዮም ኣብ መኸተ ንዝነበረ ትግራዋይ እንታይ ክገብሩ እየ ይብለላ ኣብይ ኣሕመድ ዝብል ከዓ ባዕሉ ኣብይ ኣሕመድ ነጊሩና እዩ ሰበር ዝገብሮ ናብ ሓራዲኦም ናብ በላዒኦም ናብ በላዒ ህዝቦም ከመይ ገሮም ደፊሮም ከይዶም ከመይ ገሮም ኣሚኖም መኸይዶም ዝብል ሰበር ገብሮ ክእል እዩ እቲ ጭውጢ ክነግረኩም እየ ብደንቢ እቶም ጀነራላት ጀነራል ጉዕሽ ገብረ ጀነራል ንጉስ ወልደ ገብርኤል ወለጋ ንብሎ ከምኡ እውን ጀነራል ከበደ ፍቓድ እዮም እዚኣቶም ልማዓንቲ ምኻዶም ተገሊጹ ኣሎ ብኣየር ከም ዝኸዱ ብግልፂ ብኣየር ከም ዝኸዱ ፍለጥ እዩ ጀነራል ጉዕሽ ገብረ ብዋሕሲ ወፂኡ ብዝሓለፈ ተሓታትነት ከረጋገጽ ባዕሉ እውን ተቃለሰሉ ስለ ዝኾነ ተሓታትነት ከረጋገጽ ተባሂሉ ተሓቲቱ እውን ተታሒዙ ብዋሕስ ወፂ እዩ ብመኪና ኣይኮኑን ከይዶም መሊቖም ኣይኮኑን ከይዶም ብኣየር መንገዲ እዮም ከይዶም ወይ ተዓዲ ተቃለሱላ ስለ ዝኾኑ መስዋዕትነት ዝኸፈሉላ ዕድመ ንእስነቶም ዝሕለፍሉ ቃልሲ ዝመስረተ ዓዲ ስለ ዝኾነት ወዲቓ ትሕቲ መሬት ሰፊራ ኣብ ጉድጓድ ድኽነት ኣትያ ዝነበረት ዓዲ ስለ ዝኾነት ተቃሊሶሙላ እዮም እንተነበሩላ ምንም ሓድሽ ነገር ዝተፈጠረ ነገር የለን ምክንያቱ እዞም ሰባት እዚኦም ብጀካ ወለጋ ንጉስ ወልደ ገብርኤል እቶም ክልተስ ኣብ ምንም ስራሕ አይነበሩን ኣብ ምንም ዓይነት ኣዛዝነት ምንም ዓይነት መሪሕነት አይነበሩን እንታይ ግን እዩ ዝግበር ዘሎ ቢሃይንድ እቲ ከምኡ ዝንገር ዘሎ ዜና ዘሎ እንታይ እዩ ኣብይ ኣሕመድ ከነዚኦም ክፅውዖም ከሎ ነዚኦም ዝፅውዑ ሰባት ከቕምጥ ከሎ እንታይ እዩ ዝሕልፍ ዘሎ ዝብል ጥራሕ ኢና ክንርኢ ናይ ንጉስ ወልደ ገብርኤል ንበይኑ ንርአዮ ንጉስ ናይ ገዛኢ ምክትል እዩ ነይሩ ሓደ ግዜ ንሕና እውን ዝሕለፍናዮም ዜናታት ምእረም ከቕምጠሎም ምክትል ኮሚሽነር ኣይኮነን ናይ ምክትል ናይ ተቀዳሚ ምክትል ዝበሃል ናቱ ምክትል ኮይኑ እዩ ናይ ፍሉይ ሓይሊ ወይ ፍሉይ ልኡኽ ኣዛዚ ኮይኑ እዩ ተመዲቡ ነይሩ ቀረባ ፍሉይ ልኡኽ ማለት ካሊእ ተኣምር የብሉን ፍሉይ ሓይሊ ማለት እዩ ፍሉይ ሓይሊ
እዩ ማለት ልኡሁ ዝተወሰነ መልክዑ ዝተቀየረ ነገር ክህልዎ ይኸውን ግን ፍሉይ ሓይሊ ምክትል ኣዛዚ እዩ ነይሩ ኣዛዚ ኣለዎ ትፍሉይ ሓይሊ እዚ ንምንታይ እየ ዝብሎ ዘለኹ ኣብ ሶሻል ሚድያ ከም ትርእይዎ በቃ ፍሉይ ሓይሊ ናይ ትግራይ ወይ ፍሉይ ልኡኽ ናይ ትግራይ በክ ተሪፉ ኣዛዚኡ ኸይዱ ገለመለ ዝብሉ ኣብ ማሕበራዊ ሚድያ ስለ ዘለዎ በክ ዝተረፈ ሓይሊ የለን ኣዛዚ ኣለዎ እዩ ኣዛዚኡ ገዛ ገብሪ ሂወት እዩ ስለዚ ንጉሰ ወይ ንጉስ ወለጋ ንብሎ ምክትል ነይሩ እታ ተመዲቡላ ዝነበረ ኣብ ቀረባ እዋን ንክለዓል እውን ጭምጭምታ ነይሮም እዮም ጭምጭምታ ኢልካ ዜና ስለ ዘይሓልፍ ተዘይኮይኑ ምክንያት ኣለዎ እዚኣቶም ክሪፎሞም ድዮም ከይዶም ወይስ ኣብ መቐለ ጅንስ ገለታት ተሳኢኑስ ክገዝኡ ድዮም ከይዶም ንፋስ ኣዲስ ኣበባ ቅይር ከብለሎም ድዮም ከይዶም ናልባሽ እውን ኢንቨስትመንት እንተሃልይዎም ኣዲስ ኣበባ ንዕአን ክርዩ ድዮም ከይዶም ዝተፈለጠ ነገር የለን ግን ከይዶም ኣለው ቅድሚኦም እውን ወደባተ ከይዱ እዩ ቅድሚ ዞም ሰለስተ ቅድሚ ኢለ ዝጠቐስክዎም ወደባተ ንሕክምና ኢሉ ንድባይ ንኣዲስ ኣበባ ንሕክምና ኢሉ ከይዱ እዩ እዚኦም ክምለሱ ድዮም ዘለውዎ ድዮም ከምቶም ምስኦም ሓሚጦም ዝኔው ምስ ኣብዪ ኣሕመድ ሸሪኾም ዝኔው ክኸዱ ተፈለጠ ነገር የለን ከይዶም ትብል ዜና ጥራሕ እያ ዘላ ምኻዶም ግን ዝልውጦ ነገር ኣሎ ዶ ዝብል ኢና ክነቕምጥ ዘለና ምኻዶም ዝልውጦ ነገር ኣሎ ዶ ቅድሚ እዚ ግን ኣብዪ ኣሕመድ ጀነራላት ትግራይ ንኣዲስ ኣበባ ክኸዱ ከለዉ ተጋደልቲ ትግራይ ጀነራላት ሞ ይትረፍቶም ተራ ተጋደልቲ እውን ንኣዲስ ኣበባ ክኸዱ ከለዉ ኣብ ዝሓለፈ ሪኢኹም ኢኹም ኮሪደር ልምዓት ፕሮጀክት ስለ ዝኸፈትና በብጎደንኡ ክሰርሑስ ናይ ትግራይ ተጋደልቲ ነበር ይመፁ ኣለዉ ፅኢሎም ተራ ይኮኑን ኣብቱ ውግእ ዝነበሩ ኣብ ሰራዊት ዝነበሩ ይመፁ ኣለዉ ናባና ኢሉ ክገልፅ ከሎ ተስታውሱ እዮም ለዚ ስራሕ ፈጢረሎም ኣለኹ ምን ይዋለ የውዕሎም ኣለኹ ኢሉ ብካሊእ መንገዲ ይናገር ኣሎ ተሓደ ገፅ ከዓ ክሰርሑ ይመፁ ኣለዉ እዩ ዝብሎም ዘሎ ፈትይዎም ድዩ ጀነራላት ትግራይ ንኣዲስ ኣበባ ክኸዱ ከለዉ እውን እቲ ዜና ክንገር እዩ ዝድለ እምበር ተጋሩ ስለ ዝኾኑ ብክልተ መንገዲ ኣሚነ ይልኡኹም ተመኡ ዝኔው ባንዳታት ፈይል ገይሮም እዮም ሓደ ፈይል ገይሮም እዮም ብዙሕ ግዜ ብስሩ እውን ኣሚኑ ክልኡኹም ኣይኽእልን ተጋሩ ስለ ዝኾኑ ዝሓዙ ሒዞም ትግራይ ብትጨፍጨፈሉ እዋን ኣፎሙ ዘዚሮም ናብ ባዕሉ ክኸዱ ከም ዝኽእሉ ኣይጠራጠርን ተጋሩ ስለ ዝኾኑ ንሕና እውን ኣይንጠራጠር እቶም ዘታለልዎም ኣትዮም እንታይ ገይሮም ርኢናዮም ኢና እቶም ዕርዮም ጫፍ ዝወፁ ከም በዓል ፃድቃን እንተዘይኮይኑ ኣብ መወዳእታ ዕድመ ታሪኾም ገኒዞም ዝበልዑ ኢልና ንበዓል ፃድቃን ክንዛረብ ከለና እዞም ሕዚ ዝኸዱ ኮኑ ቀዲሞሞም ዝኸዱ እስካዕ ሕዚ ወሪኦም ዘይተሰምዐ እስካዕ ሕዚ ኣብቲ ግብረ እከል ለውዶ የለውን ዘይንፈልጦም ክገብርዋ ድዮም ኣይገብርዋን ንፈልጦ ነገር የብልናን ግን ምኽረይ ኣብ ከምኡ ዝበለ እንተዘይኣቱ እስካዕሎም ዝሰርሕዎ ታሪክ ደምሲሶም ታሪኾም ገኒዞም እንተዘይኸዱ ዕድመ ሓፂር እዩ ትረፍደናቶም ንሕና እኳ ንሕና ደቆም ኣማኺልና እየቱ ዕድመ ከይድና ኢና ዳርጋ ኣማኺልና የለና ማለት ስለዚ ዕድመ ወዲ ሰብ ሓፂር እዩ ኣብ ዝኾነ ይኹን እዋን ከስተኻኽሎ ኢልካ እትብድለሉ መንገዲ ክህሉ የብሉን በደል ክብድሉ እዮም ዝብል እምነት የብለይን ኣብዪ ኣሕመድ ከዓ እንተዘይበዲሎም ማኖ እንተዘየንኪእዎም ከቕምጦም እዩ ዝብል እምነት የብለይን ስለዚ ዕጮም ወይ ከም ወዲ ነጮ ንህዝብኻ እንድሕር ትውግን ኣነ ዝበልኩኻ ኮማንዶ መሪሕኻ እንድሕር ዘይትኸድ ኢሎም ከጥፍእዎም እዮም ወይ ከዓ ሕክምናው ምስ ገይሮም ወይ ዝኾነ ይኹን ክገብርዎ ዝኽእልዎ ነገር ገይሮም ክምለሱ እዮም ክምለሱ ከለዉ ክመልሶም ይኽእል ዶ ምክንያቱ ኣብዪ ኣሕመድ እቲ ዜና ዝደልዮ ከይዶም ኣለዉ ዝብል ሰለስተ ጀነራላት ስለ ዝኸዱ ለውጢ ክፍጠር እዩ ወይ ንሳቶም ከዓ ኣሚኖም ዓዶም ክድብድቡ እዮም ኢሉ ኣሚኑ እንተይኮነስ ኣብ ሕልና ትግራዋይ ንሶም ስለ ዝኸዱ በቃ ፈሪስና ተበቲና ሰራዊትና ከምዚዩ ገለመለ ዝበሃል እዩ ዝመስሎም መላእ ህዝቢ ትግራይ ከይደናገር ብከምዚዩ እምበርቲ ህዝቢ በሊሕ ህዝቢ ስለ ዝኾነ ብዙሕ ጥርጥር የብለይን እዞም ሰባት እዚኦም ኣብ እዝ ዘይነበሩ በቃ ኣብ መቐለ ገዝኦም ዝነበሩ እዮም ጀነራላት ስለ ዝኾኑ ግን መኸተ እንዳመፀ ፅባሕ ድክበልዓኩም ድሕሪ ፅባሕ እንዳበለ መማረፅ እንዳሃበካ ፀላኢ ከመይ ጌርካ ናብ ኢድ ፀላኢ ተኣቱ ኣብዚ እዋን እዚ ዝብል ግን
يتحساسب يو تاوينهم يوم موداتا عم موداتا عدمه عم موداتا عدمس نابيت سلا بعلها خيركا إدكا تهب ولا دحن حماق حاسيوم كيدوم ينول نمنتاي كم زخودين فلتن كيدوم يزرب زلهم بر جن ولا نحماق كيدوم انت خوينهم نوعلهم منبر نزب تግራይ ዘጉድሉሉ ነገር የለን ንምንታይ ዋ ጀነራላትን ዲዮም ዚኦም ሓደ ጀነራል እውን ኮ አስተዋጽኦ ኣለዎ ገለ ክብለኒ ንኽእል ሓደ ትግራዋይ አስተዋጽኦ ኣለዎ ከም ሓደ ትግራዋይ ኢና ንሪኦ ኦኬ ኣብ ሓደ ዩኒቨርሲቲ ሃይለ ሃይድሮጂኦሎጂስት ኮይነ ዘመር እንተ ኮይነ አንፎርቹኔትሊ ኣነ ብዘለኹሉ ዩኒቨርሲቲ ካሊእ ሰብ የለን ሃይድሮጂኦሎጂስት የለን ሃይድሮጂኦሎጂስት እየ ሃይድሮጂኦሎጂ እውን የዘምህር ሃይለ እንተኸደ ካሊእ ሃይድሮጂኦሎጂስት እንዳሉ ዝመፅእ ይትረፍዶ ደቆምን ደቆምን ኣሰልጢኖም እዮም ከዞም ሰባት እዚኦም ጉዕሽ ገብረ ዝመስሉ ምናልባሽ ቦቲ ካሊእ ብባህሪ ብካሊእ ክፍለ ይኾኑ ታክእለት ናይ ወታደራዊ ሳይንስን ጥበብን ግን ንሳ ኮ ይሰርሕ ነይረፍታ ዝነበረላ ከበደ ፈቃዱ እውን ከምኡ ቶም ካልኦት እውን ከምኡ ሓድሽ ነገር የብሉ ሓድሽ ነገር ተዝህልዎ ጀነራል ጎዲሉካ ሳሙራ ዮኑስ ደኣሞ ሙሉእ ጀነራል እንደ ነይሩ ኦኬ እሱ ጎዲሉና ንምንታይ ዘይጎደልና ዮሃንስ ገብረ መስቀል ጎዲሉና ንምንታይ ዘይጎደልና በዓል ሞላ ሃይለ ማርያም ጎዲሎም ንምንታይ ዘይጎደልና ጀነራላት እኮ ነይሮም እዮም ኮሎኔላትን ጀነራላትን ትግራይ ኣብቲ መኸተ እዋን መናእሰይ ትግራይ ንፀላኢ ሕርሕራይ